السلام علیکم منی پلیں چاروکاں، ہر کجا ئے وشنام بات ئے، وشیانی تہا بات ئے۔ گوستگیں روچا اسپیس سائنٹسٹ یار جان عبدالصمد رشون ہائی اسکول بلیدہ ءَ وزٹ کت کہ اسٹوڈنٹ و اسٹافاں آرا ویلکم کت و آئی وش اتکی ءَ یک جنکوکے ءَ آرا کیک دپا دات۔ چیشی ءَ چہ رند رشون اسکول ءِ ڈائریکٹر فیصل صاحب ءَ کلاس ءِ اسٹوڈنٹانی تعارف گوں یار جان عبدالصمد ءَ کت۔ یار جان عبدالصمد ءَ آفس و کلاسانی وزٹ کت، گوں اسٹوڈنٹاں چیزے تعلیم ءِ باروا جست گپت۔ آئی گوں اسٹوڈنٹاں ہمے گوشت کہ تعلیم ءَ وتی فیشن جوڑ بکنیت، نا کہ وتی مجبوری۔ ہر وقت ءَ علم ءَ گوں پریکٹس ءَ در ببریت۔ آئی ءَ ہمے گوشت، وتی میٹرک ءَ چہ رند وتی فیلڈ ءَ گوں وتی انٹرسٹ ءِ مطابق ءَ چوز بکنیت۔ واجہ یار جان عبدالصمد ءَ اسٹوڈنٹاناں بازیں سکینے پہ علم ءِ سکگ ءِ واستہ ہم دات۔ پہ موٹیویشن ءَ وتی زند ءِ جرنی ہم اسٹوڈنٹانی گوما شیئر کت۔ اسٹوڈنٹاں گوں یار جان عبدالصمد ءَ سیلفی گپت و آرا رخصت کت۔ یک ورڈے پہ یار جان عبدالصمد ءَ کمنٹ باکس ءَ بلکھے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، اگہ چینل ءَ نوک ئے چینل ءَ سبسکرائب بکنے۔ منت واراں شمے۔